دوستای عزیز سلام، امیدوارم در هر جا هستین جور و آرام سر حال باشید. خوش آمدین با یکی دیگر از ویدیوهای از مو. هموطنای عزیز سلام، خدا کنه که جور صحتمند سر حال باشین. خوش آمدین با یک دیگر از ویدیوهای از مو. خوب دوستای عزیز، مو فعلا در تاگ انگوری که در قندلقاش هسته. دیگه اینجا آمده که انگورم بخوری، مچم انگور رسیده یا نرسیده، باش بوری سیل کنی. چند رقم انگور ده اینجی. البته که انگوری سوش خبر ندارم نرسیده، انگور سیاه ده بازار آمده، شاید رسیده شه. شما می‌تونید در فصل انگور، البته این شش هفت رقم انگور است و فعلا فصل انگور سیاه است و شما می‌تونین بایین دمی روزا و از این انگور مستفید. نه، نام خدا، از بس که انگور زیاد بیخی آدم رای خو گم مونه، نه؟ جالب، این روز قدر باد نیه یا همی قسمت قدر باده؟ همی انگور سیاه نه؟ سرخ؟ سرخه، اوته سیل کو. سرخ؟ اوته. نرسیده مقصد. آرزو، با اجازت. هوش نرسید، بر. 2000. 2000 دانه؟ این هم انگور سرخه. شم سرخه. انگور سرخ شه چه وقت می‌رسه؟ او سیاه دیگر رقم، سرخ دیگر رقم؟ بله. سرخ سوز یک جای می‌رسه. سرخ سوز یک جای می‌رسه؟ سیاه پیش می‌رسه؟ هیچ چشم سرخه یا نه؟ هیچ. سیاه دک دک قسمت هم سیاه پیدا کنی. برو آرزو. سیاه نرسیده مو بخوری؟ اونو مو رسیده. کدام؟ اونو. برو. اونو. اوی، مقصد امروز چیکه باد مچم. یم سرخه یا یم سیاه؟ یم سرخه یا یم سیاه میگه. اوی انگور سیاه بلگای شینیش قم باریک باریکه. هو، بیشک. این ما بخوریم یا آرزو؟ هردویم سیر نی. اینیش قدر چقنه چقنه. کشمشی. خو یا کشمش میشه؟ یا چه وقت می‌رسه؟ سنبله. مای سنبله. اونم رسیده آرزو. ها؟ اونم رسیده. رسیده مقصد. آله شده دیگه، آله خپل شده. آله شده. ای آدم از کجا بفهمه خو میره؟ ها؟ چی رقم؟ ای از کجا بفهمه که رسیده؟ ما نیار سن میگم بس این از رسیده. د مزه خو معلوم موشه، د چهره خو معلوم موشه ای. هم د چهره خو موشه، هم د مزه. خب چرا دره؟ یعنی مزه کو باز بخویره. خو. باز او زمان که آمد بازم بخور. صحیح. او زمان فقط شکر انداخته، یا زمان فکر کن تروشه. باش انگه ای زار دره، مو برم لب چشمه کش کنم. نداره. شنده؟ بخورم یک دفعه؟ چند سال شده کاکای می تاگ انگوره؟ 70 سال. 70 سال؟ ای او زمان مو تمام. او زمان بیخی عادت نبوده. دقیقاً. دقیقاً. حتی از ما تازه 6 شده. شما چند سال شده که ده اینجا کار مونید؟ سال سوم. سال سوم. برو دو قسمت هاش هم سیل کنی دیگه. آرزو بخشی انگور پیدا کن، مقصد تو ندیدیم. ما ایت نمخورم. مطمئنی؟ کاکای گفتون مو یک خوشه کندم هردویشون بخوریم. سه. از کجا بری؟ بس چون رای شد معلوم نیه. رای از کجایه؟ مقصد ما همو دو دانه نیال چرمغز توش کدم، خیلی قدر بار داره نام خدا ره. مو دقیقاً از کدام راه بری؟ ما سن لب چشمه. سه بری. البته دوستای عزیز، ناگفته نمنه، سه تا بال نرسیده، باز انگور سیاه که نو خوب سه رسید، بازم مو می بخشش ویدیو می‌گیری. باش که بری آردیم قد آرزو یک کمی رو بخوری چطور میشه. خب. یک دانه چشمه اینجا بود، قدر خوب شو داشت. از کجا میایی؟ همی از کجا میایی فرزین؟ از بچه از بالا میای رفیق. اونم از بلو زن میای نه؟ یک رقم باد با ما خدا بخی بیزار کرد. هم جالبه ها. ایتا لوکس آب یخ نه؟ آرزو؟ یخ شد. اوی. و مفهومی یک چیز ناگفته نمنه آرزو. یعنی شاید امی 90% بیننده ها این چشمه حتما خاطره داره. ده چشمه آمدن. چونی یک خوب شوق داره، باز اکثریت اینجی کس میه، توت خوردو میه، انگور خوردو میه. دیگه خوب چارمغز هم داشت، نه؟ دو دانه تک تک تنیال چارمغز داشت. خوب مزه میده. ای خدا، مویای مرا کشته باد. هیچ، تو چقدر چقدر؟ بس چون. دوستای عزیز، جایشم خالی، خیلی خوشمزه. یه هم هنوز تانوس میگه صحیح نرسته، نه؟ صحیح نرسته، مزه داره. خیلی مزه داره. یه آوش یک رقم یخه. یخ، سر سرم یخ می‌گیره. ملیز نوروز جمع میشه، آوش باز اید می‌کشه بله انگورا دیگه حتما، نه؟ همو تا اینجی آو می‌خوره، نه؟ حتما. باز چیزه؟ سر کو چقس یخه. اوی، یخ کشت. هر کس آو یخ، خیلی آو یخ خوش داشت، باید اینجا بگه بخور. سعی کنید دیگه. وای که دور تاز اینجا میه اور پورم رو خوب پس نه. گرم میشه. شما لازک تشنه میشن از مسیر را که آو می‌گردن. ای ما بوتل داشتم. باید من این پور کنیم. گوش خوردنیه، نه؟ آره. بر خانه. ما اولین نفره؟ اوه، شک. ما چقدر پیش قدمی ده. ای خدا، باد رو سل کو. ما چقدر خوش چانس. دوستای عزیز، صاحبش میگه شما اولین نفرین که آمدین انگور خوردم و انگور سیاه. خیلی قدم از خیلی نیگه، چون ما آغاز کردیم. ها. این روز، روز اول که ما هم دیگه این مزه زی دوچند میشه. ای خم باده. همی باد همی امروز اکشته. می‌گی نه؟ خب، دوستای عزیز، مو آرزو انگورم خورد، البته منده قش چیز نه. باز یک قشنگ کشمش خانه جور شده، برد امور بستین از نزدیک سل کنی. برو. قدر بال نیه آرزو؟ ها؟ کشمش خانه قدر دور نیه؟ بیا. اونجا خوب هوا میچیل از او خاطر. جالبه وقتا. ما هر دفعه که سرک تیر می‌شدم، نه؟ ده فکر بودم کو چیز خلاصه. مام. مگر جالب ورکن غار غار جور کرده، نه؟ خب، نه، مشخصه دیگه بخش انگور. او، چه لوکس. چطور برون چه گله جور کرده؟ باشم. جالب اینجا خو. پیسنگ چرا گرفته، خوب رنگی رنگی جور کده. بلونج کمک سیمنت کده، او منش پسا گلیه، پسا بلونج سیمنت. ما پرسان کدم، ما گفتم ده چند هزینه می جور کدیم دیگه، نه؟ از کاکای گفته 4 لک مصرف کدیم. 4 لک. وی درگش قفله. جور شده پوره؟ ها. سی. چرا من از انگور میله؟ بچه ما سر در خورد. شاید خوشایش را منجی بیله. ها؟ خوشای انگور را وزو کنه. شاید. لوکس جور کده. هزینه امو 4 لک هزینه کده، امو قدر شاید مصرف شده شه، نه؟ یا شاید پوست کده شه. چطور؟ خب دوستای عزیز، فرزانه جان گفتک دیگه که انگور صحیح نرسیده و مو آمادی خوردی، گرچند امی که نرسیده هم مزه‌ش خیلی خوشمزه بود. نه، مو یه خوشه پیدا که رسیده. انگور وطنی بود دیگه، نه؟ دیگه انشالله که یک 15-20 روز پس انگور می‌رسه، باز شما باین ده اینجی انگور بخرین، بخورین. نه، از یک دو روز دیگه. خو 10-15 روز دیگه، نه؟ کمتر از او. خو همو قدر انگه. همو قدر که فرزانه موگه. آره دیگه، همو وقت انگور مرسه و شما می‌تونین باین از اینجی از تاگای رئیس بخرین، بخورین و ببرین و یک چیز نگفته نمنه، خیلی قشنگ چشمه آب یخ. هر کدام از شما، ما خبر دارم که از اینجا خاطره درین و حتما اینجا آمدین، چون این خیلی قشنگ آو داره. البته نسبت به سالهای پیش آوش کم شده، به نظر از من که زیاد کم شده دیگه، نه؟ خو امسال در هر جایی که آو زیاد بوده، مثلا از او پیش که آو زیاد بوده، امسال در هر جای آو کم شده، هر منطقه آوش کم شده، هر چشمه، چاه. آره دیگه. دوستای عزیز، سلامت باشید که تا اینده مور بیننده بودید. اگر ویدیوهای ما خوش شمه، لایک، سبسکرایب، شیر از یاد شم نره دیگه. ای بودک ویدیو امروز از ما تقدیم شم کدی. تا ویدیوهای بعدی همگی شموره به خدای یکتا میسپاری. خداحافظ همگیش. خداحافظ.